مستكبرين به سامرا تهجرون۔ مزن لیکان ءَ چہ آئی ءَ ءُ وتی شپ ءِ دیوان ءَ بیہودہ مزاک ءُ بکواس اش کت۔ بہی ءِ ضمیر ءِ مرجع گیشتریں مفسراں بیت اللہ گوشتگ۔ بزاں آیاں پہ بیت اللہ ءِ نگرانی ءُ خادم بیگ ءِ سرا وتا مزن لیکت، مزن سمجھت ءُ ہمشی بنیاد ءَ آیاں اللہ پاک ءِ آیاتانی انکار کت۔ ابن کثیر۔ ءُ چہ ہمے مغروری ءَ آیاں برے برے ہمے گوشت کہ ما بیت اللہ ءِ خادم ایں، مئے سرا کس گیش بیت نہ کن۔ فتح القدیر۔ ءُ لہتے ءِ نزیکا اے ضمیر ءِ مرجع قرآن پاک انت کہ آیاں قرآن ءِ بابت ءَ وڑ وڑیں ہبر کت کہ اے شعر ءُ شاعری کتابے یا سحر ءُ سامری کتابے یا مراد محمد صلی اللہ علیہ وسلم انت کہ کافراں وتی شپانی دیوانانی تہا آئی ءِ بابت ءَ ناروائیں لبز گوشت ءُ آئی سرا مزاک اش کت کہ آ ساحرے یا گنوکے یا دروگبندے۔ ابن کثیر۔ سمر شپ ءِ دیوان ءَ گوشنت ءُ ہمے پیما تہاریں شپاں ہم سامر گوشنت۔ مفردات القرآن للامام الراغب۔